قاسم نزل كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، نزل كل من وابن اخوه، الحسين ويا القاسم وعلي الاكبر ويا ابو فاضل، نزل كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، بخت عنده طلع سالم، بخت عنده طلع سالم، الاكبر وبدر الهواشم والحسين ويا القاسم علي يطلع كل وابن اخوه، الجيش كله حاوطوه، طلع كل نزل كل من وابن اخوه، اي بخت عنده طلع سالم، بخت عنده من بعد عدة نقاط، من بعد ذاك الشرح قرر حسين النزال ويطب وي وجه الصبح، جمع القادة وأمرهم اللي يصح والما يصح، شلون قاد حسين عنده أبطال بس كلهم فلح، ها وشلون قاد حسين عنده أبطال بس كلهم فلح، ايه قاد عندهم مالت الله رقابهم منثورة لله، قاد عندهم مالت الله رقابهم منثورة لله، بيهم أصغر بشر عالم، بيهم أصغر بشر عالم، الأكبر وبدر الهواشي والحسين ويا القا الأكبر، طلع كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، هي بخت عنده طلع سالم، انكشف وجه الظلام، الصبح اعلن جيته، سوى طلعة وطلعة وحدة كل بطل من خيمته، لقوا العباس قاعد صبر تارك جربته، لقوا العباس قاعد قبل تارك جربته، حسين قال ايه الجربة ما شدها على كتفه، الجربة شدها بغيرته، الجربة ما شدها على كتفه، الجربة شدها بغيرته، حسين قال لي القمر هاشم ايش قلت ننزل؟ قال له خادم، حسين قال لي القمر هاشم ايش قلت ننزل؟ قال له ايه الجربة ما شدها على كتفه، الجربة شدها بغيرته، حسين قال لي القمر هاشم ايش قلت ننزل؟ قال له حسين قال لي القمر هاشم ايش قلت ننزل؟ قال له علي التثيمة ونفس اللثام، وقروا على الجيش السلام، سيوفهم خلوها حاكم، الاكبر وبدر الهواشم والحسين بعد علي يطلع كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، اي بخت بيهم، اي بخت عنده طلع سالم، بخت عند الاكبر وبدر الهواشم، خذوا صفحه من الزلم، علي الاكبر قال له عمي انت طشر وانا لم، الاكبر وبدر الهواشم خذوا صفحه من الزلم، علي الاكبر قال له عمي انت طشر وانا لم، لابن ابوه لابن اخوه عباس باوع، شاف الاكبر مبتسم، راح طشر ارواح قال له، راح طشر ارواح قال له الموت بس بيهم يلم، قال له اريدك عمي، قال له اريدك عمي سالم، حصتك بكر بن غانم، قال له اريدك عمي سالم، حصتك بكر بن غانم، براس عم تردني لازم، براس عم تردني لا علي الاكبر وبدر الهواشم والحسين ويا القا علي. الاكبر وبدل الهواشي والحسين وياه. وطلع كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، طلع كل اي بخت عنده طلع سالم، بخت عند بعد القاسم وعم الحسين سيوفهم طقن سوا، القاسم وعم الحسين سيوفهم طقن سوا، وكربلاء بعين العساكر ضاقت وضاع الهوى، حسين كض سيف ابن اخوه ولما كض سيف انشوى، حسين كض سيف ابن اخوه ولما كض سيف انشوى، على هون قال له عمي شوية قد نسمة هوى، ارتاح يا وجه الشمس مو وراك انت عرس، ارتاح يا وجه الشمس، ارتاح يا وجه الشمس، ارتاح يا وجه الشمس مو وراك انت عريس، ارتاح يا وجه الشمس مو وراك انت عريس، ارتاح يا وجه الشمس مو وراك انت عرس، مو وراك انت عرس. علي قبلك عمي قاسم، علي قبلك عمي قاسم، علي الاكبر وبدر الهواشي والحسين بعد. التوزيع الشبكي أحمد عبد الحسين. علي علي طلع كل من وابن اخوه، الجيش كله حاوطوه، اي بخت عند طلع بخت عند اي حسين طبت له رسالة بيدي الاكبر وصلته، منين من عباس جته وبيها وضح فكرته، زفه للقاسم يريد من الحرب حد خيمته، زفه للقاسم يريد من الحرب حد خيمته، بس شرط عندي يقول له على العساكر زفته، بس شرط عندي يقول له على العساكر زفته، حسين ويروح تشاور علي الاكبر قال له حاضر، حسين ويروح تشاور اي علي الاكبر قال له حاضر، ايش راد الحسين وش تشاور ويا علي الاكبر؟ بالك وياي تروح يم سبع القناطر قل لابوي يقول تامر، تروح يم سبع القناطر يقول لابوي يقول تامر، راح اجيب الزفه قاسم، راح اجيب الزفه وراح اجي والزفه قاسم، راح اجي والزفه علي، راح اجي والزفه قاسم، راح اجي والزفه قاسم، راح اجي والزفه قاسم، الاكبر وبدر الهواشم.